Hello guys، كيفكم؟ شلونكم؟ تمام. طبعا اليوم معكم just كيتي. طبعا اليوم راح نلعب لعبة، شو اسمه، لعبة الممشى. راح نسوي تريدات مع الناس، وطبعا راح اجمع 1000، وطبعا بس ما باقي لي شوية ونجمع ال1000. فقبل ما نبدأ الفيديو حابة اقول لكم لا تنسون ال like والاشتراكات في القناة. ف let's go، وابغى اوصل لحلمي 2000 بأسرع وقت قبل ما ندخل 2025. ف let's go، يلا نبدأ. وهنا انا دخلت MM2. طبعا انا مرة مرة يعني متحمسة، وان شاء الله يعني انا بسوي معاهم تريدات، يعني لما اجمع 1000، يعني باقي لي شوية بس واجمع 1000، يعني 939 على ما اظن. تمام، راح اجمع 1000 وراح ادخل ال server الخاص وراح افتح صندوق حيوانات، عشان يعني ان شاء الله يطلع الحيوان نادر، عشان اعطي حد حيوان نادر. وطبعا نحن ننتظر يعني نتحمل، وان شاء الله يعني يعطوني تريدات. والله مرة مرة متحمسة، يعني مو متحمسة يعني، لا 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 لا، هات هات هات، دقيقة، يلا دخلني، الحين دخلني. بسم الله، يا الله، استغفر الله العظيم. بس ايش هذا؟ ايش هذا اللبس؟ اقول يا بنات نتبرع لها بسروال، لك لك لك، نتبرع لها بسروال. لا لا، امزح امزح امزح، بس والله لبسه مرة يفشل، يعني لبسه يعني مو مستر. ايش ذا؟ احس مرة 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 يعني ايش ذا الشيء؟ احس حتى ادب ما في. يعني ايش ذا اللبس اللي كان؟ يعني على الاقل البسي بنطلون شوية. لك الله، وش مقصر معاها البنطلون؟ طب راح نلعب هنا حتى يبدأ ال game. وين ما هو بدأ ال game ولا؟ شوف شوف، كفو كفو. okay، اشوف دي skin ها مرة cute، ربي cute. 清美きき清美 ايش ذا ال skin ال cute هذا؟ مرة يجنن، حبيت صراحة. دقيقة، خلينا نحط تسي. Okay، هذا، لا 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 لا، ليش؟ دقيقة دقيقة، وربي انها كفو، مرة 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 كفو كفو من جد. اختكار وي قال يا ربي، عادي عادي عادي. انا تغيرت skin ي. Okay، هذه هي اللي مجمعة مرة مرة مرة. طب راح اجمع 40 عشان نوصل الى ال1000، وان شاء الله ان شاء الله انه نجيب، يعني اذا ما جبنا عاد عندنا الكور. فالمود ننتظر انه، ايوه، هذا المكان انه في فتنة. عجبتني صراحة ال game. Okay، ما علينا ما علينا، عادي، بريء بستغلها. انا احس انك انت يا ماما، انت روحي لما يموي هذا الهكر. انا ابعد عني، فضيت لك انا. خلينا اجمع هدف الحالي ان شاء الله 40. يعني انتظر انتظر، احنا نكسر الصوت عشان ما تنزعجوا. Wow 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 wow، ما شاء الله، نعمة. Oh my God، هذا البيض اللي جاء، مو البيض، اقصد الكرة اللي جابوها جديدة، مرة مرة حلوة. يعني لما يكون في كرة يعني ورا بعض، صح، تكون ملونة وجديدة، هذه تعطيكم يعني ريالين، مدري 5 ريال، مو 5 ريال، اقصد 5 كور يعني ورا بعض. Okay، خلونا نجمع نجمع نجمع، نستغل الفرصة. ان شاء الله جمعت 20. الحين عرفت من القاتل. يا ربي شي يقهر، حسبي الله. بشوف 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 بشوفها. بالله بالله فوزي، الله يخليك فوزي، بالله بالله فوزي. ايه كفو كفو كفو. اصبر على بسروال، لا لا امزح، ببنطلون. خليك خليك خليك. شو اللبس؟ ايش صدق اللبس هذا مو فن، ما شاء الله لبسه مو مسكر، بس يلا عادي. يلا يلا فوزي، كفو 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 كفو، فوزي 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 فوزي، بسرعة بسرعة عليها. كفو قسم بالله، بردت بطني، بردته عاد والله من جد، كفو عليها. كيفك؟ شو اخبارك يا روحي؟ الحمد لله. طبعا هذه متابعة، قاعدة اصور، قاعدة اصور. لا اله الا الله. وش يبغى؟ عندك server خاص؟ لا ما عندي. ايش يبي مننا عمى؟ والله انك cute المتابع، بس صدق وش يبي؟ قليل الادب والله لو طلع القاتل هو. اوه بجمع وبستغل الفرصة، بشوف كم عندي. ما اقدر بجمع، بسحب اكثر من حبة. كل زكها دعس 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 عمى. يلا كل زق. ادعس ادعس ادعس. كل زق. ادعس ادعس ادعس. أوريهم. كل زق يا شيخة. لقطة الفوز بما اني فايزة. يا فزت. لا مو فزت، دايما كنت شوكت. كلنا فزنا بس عادي. شوف شوف ما تعرف. okay يلا بدخل server خاص وبرجع لكم. يلا let's go. ويا ايش ذا يبي؟ دقيقة. كفوك. اسمعي بقول ادخلي وراي، ادخلي وراي عشان بفتح صندوق. okay يلا الحين راح اطلع. okay راح نطلع. ما كنت كام الساعة 9 بس يلا عادي. راح اقول لها قلت كذا ادخلي وراي لاني بفتح صندوق. طبعا صندوق ده حق الحيوان، انا ما اظن حق حيوان، ما ادري وش، بس لو طلع لي بس حيوان نادر والله بصعق. يا ان شاء الله يكون في حيوان نادر. حب تبن بدخل حق صديقتي ان شاء الله ان شاء الله ان شاء الله انه في حظ في امل. يلا بدخل وبرجع لكم. okay ودخلنا ال server الخاص. والله ما بغينا نفتك من هذاك الاسود، ذاك اللي ما ادري وش يبي. يلا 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 ابغى مكان فيه الحظ. بطلع المرجيحة، لا النطاطة، لا امزح امزح، اقلد reaction ديانا. يلا بسم الله بسم الله. افتح صندوق ولا ايش؟ صندوق ولا دقيقة دقيقة اشوف. أشوف أول شي بشوف الصندوق الثاني وش كان يبغى. أو يلا عادي عادي، نفتح. okay واحد. ايوه بفتح الحيوان. يما يما، 1 2 3. يا رب يطلع الحيوان حلو. يا رب يا رب يا رب يا رب يا رب. حسبي الله ونعم الوكيل. وش ذا الحظ؟ شوف كم عندي، 15. خلاص شو نسوي الحين؟ عادي عادي، بجمع الكور من هنا. وطبعا الحين حنا دخلنا، ما عليكم، كنت اجمع وكان في مشاكل صاير في ال map الثاني، كان كذا ايش هم ليش يسوون كذا. يلا يلا قول يا رب، قول يا رب، يا رب. ربنا خايف، انا عارف ان حظي خايس. لو طلع حظي فن، لو طلع لي احمر واحد ثاني راح لو طلع لي نفس هذولا، نفس اي سكينة من هذولا، نفس من هذولا الاحمر هذا، اذا طلع لي واحد ثاني راح يصير فيه سحب. فيلا يلا يا رب يا رب يا رب. يما اي صح يا اخي، يا ندخل عندها. قول يا رب، قول يا رب. 1 2 3. ليه ما يطلع لي الأحمر؟ والله لا أحللها قسم بالله. يلا see you.